Bonjour à toutes et à tous chez Cuisine Mali. Aujourd'hui, mes amis, on va préparer kalonomi. Les ingrédients pour la recette, il me faut de la viande hachée. Moi, j'ai pris un demi kilo de viande hachée, une cuillère de mascarpone, de l'oignon mixé. J'ai pris une, je l'ai mixé. Des persils, fromage râpé, un verre d'huile d'olive, un petit verre, l'équivalent de 5 cuillères à peu près d'huile d'olive. Une cuillère et demie de farine, un œuf, crème fraîche, 4 cubes de légumes et les épices. Alors, il me faut du gingembre, poivre noir, de sel, de l'ail, curcuma, muscade et cannelle. Voilà tout ce qu'il faut pour préparer notre recette. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينه ماليه. اليوم باش نحضروا مقارونه محشيه باللحم المفروم. وشنو يلزمنا؟ ناخذ ساعه قبل كل شيء المقارونه هذه باش نحملوها محشيه. وخذيت اللحم مفروم، لحم بقري مفروم، وخذيت مغرفه ماسكاربون تنجم تعوضوها بالفرماج بلون اذا كان ما ثماش، والكعبه بصل مرحيه، معدنوس، كاس نتاع زيت زيتونه، مغرفه ونص نتاع فارينه، فرماج رابي، كريم فريش ومكعب عظم، واربعة مرسوات نتاع خضرة مرحية. الفيح نتاعنا يلزمنا مش طيبها سهرة، مانيش في طيبها بالطماطم، كركم، سكين كبير، قرفة، فلفل أكحل، وثوم مرحي، ومسكاد، وشوية قرفة. هذا ما كان، وما كثروش من الملح خاطر لي كوب دي لوغيم هذوما راهم ملحين. اون مي با بوكو دو سيل باسكو لي كوب دي لوغيم يسون سالي. وفوالا هذايا ما يلزمني باش نحضر الروسيت نتاعي. تابعوني تشوفوا الروسيت يحبوها كبار وصغار، والروسيت تحفونا برشا. لا بخومييغ شوز ميز امي، اون فا بخوندر لي كوب دو لوغيم، اون فا لو ميتر دون ان فير و ان بوك و ان بول، اي اون فا اجوتي دو لو بويونت. ناخذ لي كوب دو لوغيم هذوك نحلهم في شويه ماء سخون قبل كل شيء. كيما تشوف نحلهم قبل ما نحط الماء، نحلهم بكدا فوالا، اي ابخي جاجوت دو لو بويونت. جاجوت دو لو بويونت، اون فوالا لي سي اكوتي، ونتنضف نخليهم على شيرة ونبدا الروسيت نتاعي. Je prends un verre d'huile d'olive, je prends ma cuillère aussi, ma farine, la moitié des oignons. On va le faire revenir sur le feu à peu près 10 minutes. نحطها على النار مدة 10 دقائق ومن بعد نمرق. خلط بكدا ومن بعد نزيد هذاك الماء البويون اللي حضرته. فو بيان تا روفينيغ سي كوم اون بريبار بيشاميل اكزاكتومون. نزيد هذاك البويون اللي حضرته j'ajoute le bouillon que j'ai préparé. On va le laisser à peu près 10 minutes aussi, ça cuit. Merci pour le thé. Merci de le hamel mafroum avec. Je prends la viande hachée, le mascarpone. Zit le fer de l'étawa, les épices, je prends la moitié. نص الاخر خليه باش نحطو في الصوص نتاعي، نحطه في الفرماج رابي، نحط البصل، المعدنوس، كله خلطهم مع بعضهم، كعبة العظم،
كل شيء مع بعضه. من فوق تخلطت لي العجينة هذه لافيون داشين تاعي تخلط بكدا بكدا مع الفواح ومع العدنوس. تو ناخذ بوش بوش باش نعبي فيه ولا عبوا بيديكم. انا باش ناخذ بوش هذا فيه باش تجيني سهله تربيط المقارنه تاعي بالطريقه هذي. هذا البلاطو باش نحط فيه جو بريبار مون بلاطو. Et on va commencer à remplir tranquillement. كما تشوفوا بالطريقة هذه سهلة فيسع فيسع نعبيو المقارنة تاعتنا من غير ما نقلقو. نربحو وقت كبير برشا. Gagner beaucoup de temps lorsqu'on le replie de cette façon. صايي الصوص نتاعتنا حضرت وطبق الصوص اللي بقى. كيما تشوفوا الصوص نتاعتنا حضرت نزيدوها الفواح هذاك نتاعنا لي سبيس اون فاجوتي لي سبيس كيسكي ما ريست انا لسي لا موتي شطر هذاك نتاع الفواح نتاعنا نحطو توا في الاخر تيبلنا اكثر. خلط بكري J'ajoute maintenant un peu de crème fraîche, l'équivalent de 4 à peu près cuillères de crème fraîche. Zid de crème fraîche, la sauce de beige. On a besoin de sauce pour le macaron entier, chouette de chouette. On a besoin de sauce pour le macaron entier, chouette de chouette. Et on va le mettre au four pendant une heure. Comme ça, ça cuit doucement. Jusqu'à vous voyez votre pâte elle est cuite. حط البلاطو نتاعي مدة ساعة ونشوف المقارنة نتاعي وقت طيب. راكم تعرفوا هالمقارنة كيفاش تطيب في الفور في الفاطا بتنحاهم. المقارنة تاعتنا حضرت كيما تشوفوا. نحط عليها فرمجان بلو ونزيد شوية دو فرمجان بلو. Voilà mes amis, comme vous voyez notre plat est prêt, il est magnifique. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner à Cuisine Mali, merci beaucoup et à bientôt. كيما تشوفوا صحابي وحبايبي المقارنة تاعتنا حضرت عشاء تحفون الاخر يصلح للكبار والصغار. ان شاء الله تجربوا في ديارهكم. ان شاء الله تحطوا جيم اذا كان عجبتكم لي روسيت اللي زيدين تاعي. تبقوا على خير وان شاء الله تقابلوا في روسيت ما احسن وشهيه طيبه.